ویور، السلام علیکم، میں تہاݙا اپݨا ماجد خان 4545۔ میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اڄ مزیدار ولاگ تہانوں ݙکھینے، سݨ سکے سر تے۔ اے اساں ویندے پئے، ترائے موٹر سائیکل ہن، اساں ویندے پئے، اڳاں ونڄ کے ویڈیو بݨینے۔ کݙے آؤ؟ ابا، کݙے وینا ہے؟ اساں چپل وٹائی ودے۔ بھائی، سارے چپل ہے۔ شہر دیاں جتیاں ݙیکھ۔ ارے، راہ بھل ڳئے ہیں تے یہاں دے پن سارے نال سپیڈاں تے ریساں تے لا نہیں سکدے، اساں کھلو ڳئے ہیں، ݙیکھاں انہاں کا۔ یار، کے مسئلہ نہیں آؤ؟ انیار ویسو۔ یار، خوشاب بھائی کھلوتے ہیں، ہݨ اے سارے کھلو ڳئے۔ ہاں چلو۔ کتنا کلومیٹر ہے؟ ہݨ سرگودھا ساݙا اپݨا 88 کلومیٹر کھلوتا ہے، تے تہانوں پتہ ہے میرا چھوہر رہندا ہے، ہک ٻہوں پیارا چھوہر ہے۔ اس کو، ہاں محبوب، حال ݙیوا سرگودھے ونڄے۔ میں دا روح نے جو آئی روح نے تاں 88 کلومیٹر۔ یار، اڳاں ونڄ کے ہݨ ملدے ہیں تہانوں۔ گݙی ݙکھے نا، بڑی پیاری گݙی۔ ہائے ہائے، حال ہو۔ تے ویور، ہݨ اساں اس علاقے چ آ ڳئے ہیں، ماشاءاللہ پہاڑ ہی آ ڳئے ہیں۔ تے ہیں؟ نہ ݙسی جائے۔ چلاں؟ چلو بھائی۔ نکار۔ مبارک۔ خیر مبارک۔ ویور، اساں بڑا سفر کر کے آئے ہیں، صرف ویڈیو بݨاوݨ کن۔ تے سانوں کوئی سبسکرائب مسکرائب کیتا کرو، تے اڳوں آ کے ݙکھانے ویڈیو۔ ٹھیک ہے، مسکرائب کی دیکھی۔ اساں تاں ولا کے توں بݨایا توں جیڑھا اُتے ہی، او اے تاں ٻہوں سا، او اے تاں کھڑو سا جو۔ اچھا، تاں آکے تلے بھی چڑھا لگا۔ تلے ولے۔ ہاں۔ اوئے آئی فون تے تھائیں ویڈیو بݨا میری۔ ولاگ بݨاوݨ، میں حالے تک ولاگ شروع ہی نہیں کیتا۔ یار، اساں ٻہوں سارے ہوسٹ آ ڳئے ہیں تے او پچھاں رہ ڳئے۔ ہائے ویور، اساں آ ڳئے اپݨے پہاڑاں تے۔ ویور، ادھر ݙیکھو، چھیاسیاں بیاسیاں جڑدیاں نہیں تے ویور، سارے موٹر سائیکل جیڑھے ہیں موشن چھوڑ ڳئے ہیں۔ ہݨ ویور، ادھر ݙیکھو، پہاڑاں تے فل وچ آ ڳیا ہے۔ ڈھنگ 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 ڈھنگ۔ بڑی چس آندی ہے ویور، سارا علاقہ آئے ودے ہیں۔ او یار، پیدل ویندے 18 کلومیٹر ہے، کیڑھی ڳل ہے؟ او واہ واہ۔ او اے نہیں، نہیں، نہیں۔ چلو آئے، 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 آئے۔ ویور، اے ݙیکھو، پہاڑ ہے نا، ساکوں نچݨی ہے، میری ٹک ٹاک I D توں ݙکھائے، بڑا پیارا ماحول بݨسی۔